شرپمندیں دیوان، زرگوات ریڈیو مجلس ءَ من اے آر داد گوں شما گپ ءَ آں۔ ہر کجا ئے شات بات ئے، گل بات ئے، وش بات ئے۔ مرچیگیں اے مجلس ءَ واجہ ظفر علی ظفر کہ ما آئی ءَ چون دیستہ، چون سما کتہ، چون جیڑتہ، ہمے سرحال ءَ نبشتانکے دروشم ءَ ظفر ءِ امروز۔ ظفر پہ منا چو روسی فکشن ءِ پیمیں چیزے بوتہ۔ اول سرا گپ ءُ کسہ دیما آرگ باں، رندا کارست ءُ آیانی نام۔ اوداں دانکہ نام ءُ کارست دیما نیایاں، وانوک دم بارت یا و کتاب ءَ بند کن یا چندے تاک گوازینیت ءُ ہموداں گپت ئے کہ واقعات نوں کسہ ئے بوتہ۔ بلے ظفر ءِ شئیر پہ منا آئی ءِ جند ءَ کہ اول سرا تاکبند سنج ءَ گوں آئی ءَ دچار کپتاں۔ مدتے گوستہ کہ ماہیں گل ءِ دیدار نہ بی۔ دومی آئی ءِ دستونک کہ ہیبانی گل ءِ دیدا زراں ما، ہمے ارمان ءَ زیران ءُ مراں ما۔ دل ءَ لوٹت کہ چد ءُ گیش آئی ءِ بارہ ءَ بزاناں، آئی ءِ جند ءِ توار ءَ، آئی ءِ شئیراں اش بکناں۔ بلے اے موسم ءَ آ العین ءَ آیاں۔ یک روچے سنگتی ءَ چہ مسقط ءَ لچہ کاری دیوانی ءِ نوارے آورتگ ءَ کہ اوداں آ گوں جبزگ ءُ جوش وتی شئیر ءَ وانگ ءَ آیاں۔ دانکہ دیما منی کیپانی کدا جوش نہ بی۔ زنزریت زرد گاریں سروں ہوش نہ بی۔ راچاراں پہ آبلہیں پاداں ہشک ءُ کلنڈیں کنٹگ۔ سرگریت راہ واہگ ءِ گلپوش نہ بی۔ ہمے رنگ ءَ یکے آئی ءَ پشت ءَ سکین دیان ءَ گوشان ءَ کہ بجاں ڈگر یلہ ئے مدے۔ پدا من آئی ءَ چش شئیر ءِ وانگ ءَ نہ دیستگ ءَ۔ من رند ءَ زانتگ ءَ کہ العین ءَ آئی ءِ رخصتی ءِ شرپ ءَ اے دیوان بیتہ۔ رند ءَ کہ آ ملک ءَ اتک، ما درد ءَ کشگ ءَ اتیں۔ من ءُ ابن داؤد ءَ الدرویش ہوٹل ءَ داشتگ۔ ما ظفر لوٹائینت، محمد بیگ ہم ہمود ءَ، رند ءَ گنی پاوال، عباس علی زیمی ہم اتکاں۔ ما آئی ءِ گپ پت بند کرتاں۔ نیام ءَ کدہ ءُ کیپ ہم گون ءَ۔ ادا ہمے تماشا بوت کہ دو نارزائیں سنگتاں ہمینچو وارت کہ یک دومی ءِ کوش پادا کرت ءُ شتاں۔ زیمی ءَ پاوال ءِ کوش پادا کرتاں، درکپت ءُ پاوال ءَ آئی ءِ۔ ظفر ہمیداں گوں ما ہوار بوت۔ پدا نذیر داؤد ءَ آئی ءَ گوشتگ ات، تئی شئیرانی دپتر ءَ چاپ کنیں، ظفر تیار ءَ۔ بلے ہمے شرط ءَ گوں کہ عکسکارے درویجگ بہ بی کہ منی شئیرانی سرا عکسکاری بہ کن۔ ما منت ءُ حسن یادگار زادہ ءَ آئی ءِ شئیر دیم داتاں۔ ظفر ءَ وت چہ شگر اللہ ءَ کار گپت۔ گوادر ءَ اولی رند ءَ ابن داؤد ءِ اوتاگ ءَ داشتگ ات کہ آ زمانگ ءَ دراہیں شاعر ءُ ندکار ہموداں اتک ءُ شتاں۔ نامداریں شاہزانت شوپنہار ءَ گوشتگ کہ باید زانتکار ءُ کواسانی مجسمہ داں سر ءُ گٹ ءَ جوڑ کنگ بہ بیت۔ سر تا پاد ءَ ایوک ءَ سپاہیگانی۔ ظفر ہم ایوک سر ءُ گٹی ءِ عکسی ءَ۔ پاداں چہ لاگر، نزور، ہما وہدی ہم است ءَ کہ ما دیستگ ءَ۔ ہمے پادانی گلہ درہیں عمر آئی ءِ ہمراہ۔ دپا چہ داں گڈی وہدا ہم زانگ نہ بوت کہ نادراہ انت۔ سلہی آئی ءَ ہمینچو دوست ءَ داں من دیستگ ءَ آئی ءِ گدانی استری نہ پرشتگ ءَ۔ مکران ءَ و ایشیں کہ کسے شیشگے بہا زوری، گوڑ ءُ لانکا کنت کاریت۔ انچیں دیوانی ءَ سنگتی ءَ شیشگ لانکا چہ کشت و دیم ءَ ایر کرت۔ ظفر ءَ یکبرے آ پدا مارا چر درنت، یار ایشی ءَ یکبرے بشودے۔ ہمے رنگ ءَ داں روچ ایر نہ شت، آئی ءَ نہ وارت۔ نان ءَ پد ساتکے لازم وپتگ ءَ، پدا چاہے لوٹتگ ات ئے۔ رندا دارو ءِ باریگ اتک۔ گوادر ءَ بستگ چہ کراچی ءَ کئیت، بلے آئی ءَ اود ءِ بستگانی ہمینچو توسیپ کرت کہ ما درائین ءَ ٹاک دات و کندت۔ واجہ اے چہ کراچی ءَ کایاں۔ اچھا، ہمے اچھا ہاں کندیں ناتراش ما ہر مجلس ءَ آئی ءِ دپا چہ اش کرتاں۔ کراچی آئی ءَ وش نہ بوتگ ءَ۔ مدام مارا گوشت ایت ما ہمداں کایاں، کاروبارے ہم کناں۔ پدا بیگہ ءَ ما شما شعر و لبزانک ءِ سرا گپ جنیں۔ گوادر ءَ آئی ءِ دیرو یا ابن داؤد ءِ اوتاگاں یا رحیم بخش کاربی ءِ۔ رندا کہ مقبول انور گوادر ءِ تحصیلدار بوت، ما ہموداں دیوان و مجلس کرتگ ءَ۔ ظفر ہمینچو وتی گد و پوشاک ءِ ردا ساپ و سلہ ات، شعر ہم ہمے رنگیں آئی ءِ دوست۔ سگریٹ بس آئی ءَ دارو ءِ وہد ءَ کشتگ ات۔ من ءَ آئی ءِ گیشتریں شعر یات اتاں، ما ہم کیپانی ساہت ءَ دگلگ بوتیں، آئی ءِ شعر ہلان کرتاں۔ آئی ءَ ہمے رنگ ءَ واہ واہ کرتگ ءَ گوش ئے دگری ءِ شعر بہ باں۔ ہمے دمان ءَ آئی ءَ دیم ایندگہ مردمانی نیمگ ءَ ترینتگ ءَ، کمال ءِ شعرے یار، اے شاعر کئے انت؟ کسے ءَ کہ گوشتگ ءَ واجہ تئی شعر ایں، گڑا آئی ءِ بچکندگ سہل کنگی ءَ۔ گوش ئے تپلے مزانت ما کجام گپ ءِ سرا بچکندگ ءَ۔ بخشی ءِ ہوٹل ایں۔ من آئی ءَ زیک و مرچیگیں لبزانک ءِ بارہ ءَ جستایاں۔ مقبول انور آئی ءِ گپاں ریکارڈ کنگا انت۔ مقبول پٹواری باریں کجا چہ وارتگ و کپان لیٹان مئے مجلس ءَ کئیت و نندی۔ دمانے نہ گوزیت و کوکار کن، چی بوگا انت؟ شما ایشی چی جستا ئے؟ من پدا ہم آئی ءَ دلگوش نہ دیان و ظفر پسو دیان، باریں چون؟ ظفر ءِ اوپار ءِ کدہ چکار بوت و دیمی مقبول ءِ نیمگا کرت و درائینت، اے کندیں ناتراش کیا آورت؟ یکیں گپا گوں آ مردا وتی آیگ زانت، روگ نہ زانت۔ ظفر ءَ ہمے رنگ ءَ اے ہم شوق ءَ کہ ہر کجا کہ بننداں منی عکس گرگ بہ بیت۔ یار داد، عکسے بگرے، پدا باندا شما گلہ کنے کہ ظفرا گوں مارا عکس نیست۔ آ وہدا موبائل ہر کسا نیست، بس آئی ءِ وتی جند ءِ زنڈیں نوکیا ءِ گون ءَ۔ آئی سرا سک بیزار ءَ۔ من ایشی ءَ چہ بیزار آں، لوٹاں گار بہ بی یا دزگ بہ بی، داں منی جان بہ چٹی۔ شئیر و گپ، زیمل ءِ آئی ءَ سلہیں تبے گون ءَ۔ ہرابیں شئیرے کہ کسی ءَ ونت، دیم ءَ آ نیمگ ءَ ترینت، بے توار بیت۔ جی آر ملا ءِ مباتاں ابڑ ءِ بابی شئیر ءِ سرا انچو زار ات کہ ہمائی ءِ دیم ءَ دیمے کرچ کرتگ ات۔ ہردے شال ءَ اتک بیگاہ ءَ من و مہر آئی ءِ چارگ ءَ شتیں۔ یار کائیت چنا بیاریت گوں، اے دارو ءَ جذب کن۔ ہمے موسم ءَ آئی ءَ گپ گپ ءَ مارا جست کت، یار کسے بشیر ءَ جست بکن، شنگ ساتے وتی بیکان ءَ نہ کن، گرمیں روچاں منی ساچان نہ کن۔ پرچا ساچان بکنتش؟ اے وہدا آ کمار ءِ گبو ءَ رستگ۔ یک وقتے ات کہ ما شئیرے الہان کرت، آئی ءَ پدا راگ و راگنی یے بندات کرت، بندے نہ کت۔ گوشے کسے چٹا صوفیانی حال ءِ تہا شتگ و زانگا نہ انت ما کجا ایں۔ اگاں بسے کرتگ گڑا ہمے گوشتگ ات احمد زہیر شریں ڈول جنوکے بیتگ۔ دیوان ءَ آئی ءِ ہمے واہگ ات کہ ہر رنگ ءَ ما گندگ بہ باں۔ یک رندے ما گوادر ءَ چہ کنچتی ءِ سیر ءَ روگ ءَ اتیں، آئی ءِ جمو رنگیں گد پر ءَ ما کندت، جست کو واجہ اے دیوانی گد نیاں؟ درائینت اے گدانی تہا عکس وشیں درکئے۔ کراچی و آئی ءِ جاوراں چہ سک دلپروش ءَ مدام گوادر ءَ اتک شو۔ یکے وتی کلانچ ءِ زمینانی پد جنگ ءَ و دومی ہمے جہد ءَ کہ ادا کاروبارے بہ بی یا دکانے پچ بہ کناں۔ سربندن ءَ ما تر و تاب ءَ اتیں، گڑا آئی ءَ درائینت۔ یار ادا پن و مزواک سونی مٹ دکانی بہ بی سک رو کنت۔ ما درائین ءَ ٹاک دات کہ واجہ ایشی زمانگ شتا، ادا روچ مردم کراچی ءَ روانت و کایاں۔ آئی پسو بس ہمیشہ، اچھا۔ یک رندے علی عیسیٰ ءَ سید ہاشمی اکیڈمی دیوان ءَ نہ گوشتگ ءَ سک دلرنج ءَ۔ من ءَ پون ئے کرت و گوشتی کہ یار، ما اولی مردم ءَ سید ءِ انٹرویو گپت و اے گپ دیما آورتگ کہ سید 21 اپریل 926 ءَ ودی بوتگ۔ نی من ءَ ہمے ہیال کئے کہ بیانے بدیان و بگوشاں سید ءِ اے بوتن روچ راست نہ انت۔ اے ما وتی نیمگ ءَ ٹہینتگ۔ ما کندت و ٹاک دات، پدا وت ہم کندت۔ اردو ءِ استادی ءَ لبزانی کشگ و گوشگ ءَ ہمے رنگ ءَ ات کہ اردو ءِ مردماں ہم آئی ءَ بلوچ نہ گوشت۔ یک رندے کہ آئی ءِ جند ءِ کتاب ڈر ڈائجسٹ پریس ءَ آیا، ہمائی ءِ جست ءِ پدا ہمے ہمراہی ءَ ات خالد کہ آئی ءِ ہدابند ءَ۔ ظفر ءَ دیستے مارا ہمے گوشتے، بلوچے نہ ایں نا؟ ما گوشت، واجہ امبوئیں دروت ہمیشی کتاب ایں۔ اے بلوچی مزنیں شاعرے۔ مرد ءَ پسو دات، بلکہ ایشی ءَ بلوچی ہیل کرتہ۔ بلوچ کدی چشیں اردو نہ زانت کہ اے مرد کنگ ءَ۔ خالد چٹا حیران ات، در زبانیں مردمے چوش ہم اردو زانت۔ ہمے رنگ ءَ من ءَ مدام گوشت ایت کہ لبز تبصرہ نہ ایں، تبصرہ ایں۔ بازا گوں نارضا بوتگ، بلے مدام من ءَ دوست داشت ایت۔ شعر و شاعری ءِ سرا کیپ و قدہ ءِ موسم ءَ کسے کہ باز دور شتگ ءَ گپ گپ ءَ آئی ءَ دیم من نیمگ ءَ ترینتگ ءَ دات، تو ایشی ءَ جست کن، سہل ممتنع چیا گوشاں، شتر گربہ چیا گوشاں، توارد چیا گوشاں؟ ما اشارگ ءِ تہا آئی گوشتگ، واجہ بلے۔ من ہمائی ءَ گوشت کہ پلہ مرز پہ حمایت ءَ، دیم درائی پہ تقریب رونمائی ءَ من بلوچی ءَ آورتگاں۔ دیما ہدا بزانت، بلے منا کہ یات کن آئی ءِ گوشگ ہمیش انت۔ شرپمندیں گوشداروکاں، زرگوات دیوان مجلس ءَ من ظفر علی ظفر ءِ بارہ ءَ گپ ءَ آیاں کہ من اے چون دیستہ سما کرتہ۔ ظفر ءِ قصہ باز آں، اول سرا و آئی ءَ داں روچ نہ بکت، آئی ءَ نہ وارت، بلے وہد ءِ گوزگ ءَ گوں آئی ءِ ہم وہد بدل بوت۔ ظفر ءَ نہ زانت اے امروز چون گوزی باریں۔ مدام نشتگ و نازین شہر ءِ شررنگ ءَ۔ آئی ءَ مقبول ءِ لوگ ءَ داشتگ ءَ، 4 بج ءَ آئی ءِ کراچی ءِ ٹکٹ ءَ مال ءَ ورگ ءَ آیا۔ ما گوشت، واجہ چون مرچی روچ سر ءِ بانا ایں تو ورگ ءَ ئے؟ پسو ءَ ہمے گوشت ئے، آؤ نا کراچی ءَ روگ ءَ آیاں۔ عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے۔ ما بالی پٹ ءَ کہ سر بوتیں، بالی گراب چست بوگ ءَ، امیگریشن ءِ مردماں وتی کار سرجم کرتگ ءَ۔ ما جلیل پی آئی باز محنت کو، واجہ ظفر علی ظفر ایں، آئی ءَ امیگریشن ءِ کارمستر ءِ نمبر مارا دات۔ ظفر ءَ وت انگریزی ءِ تہا جوزگی رنگ ءَ پون کرت، مرد تیار بوت، ظفر ءَ بالی گراب ءَ رسینگ بوت۔ ما واتر کت تو روگا اتیں، چاراں ظفر پون ءَ ایں، دات تو دیست۔ ما جہاز چون داشت؟ نوں تو بوش باریں مستریں شاعر مناں کہ عطا شاد۔ ما ٹاک دات و گوشت، واجہ مرچی تو ئے۔ گڈسری روچاں نادراہی بزگی آئی ہمے حساب ءَ اتاں کہ آئی ءَ موبائل ہم نیست۔ ما لوٹت کہ کراچی ءَ ظفر ءِ یات ءَ سنگت مجلسے کنگ ءَ آں، ما ہوار بہ بیں۔ بلے عرش ءِ ہدابند ءَ نہ اشت کہ آئی شرپ ءِ دیوان ءَ کراچی ءَ بیائیں، وتی نبشتانک ءَ بواناں۔ ظفر ءِ سفر آسر بوت۔ ظفر علی ظفر چو بازیں شاعرانی پیما ہر کس ءَ نہ زانتگ ءَ۔ ظفر من دریگتے چو بزانتیں، پہ کئی شوہاز ءَ چو در پہ دراں ما۔ بس ہما سنگینیں نبشتہ کار و وانوک آئی ءَ سرپد اتاں۔ باز ءَ بس گشندہاں چہ آئی شعر اشکرتگ اتاں، کتاب ہم باز ءَ نہ دیستگ ات۔ پمشکا کسے ہم کہ آئی ءَ دچار کپت، آئی ءَ جست ئے کرت، گڑا سک وش بیتگ ات۔ دادی کاران ءِ سنگت منی شرپ ءَ دیوانے کنگ لوٹاں، بلے تو بیا گوں۔ جی واجہ لازم کایاں۔ پدا باریں نادراہی ءَ یا پیری ءَ بجینتگ ءَ یا ہما مردم بجتگ اتاں، دیوان نہ بوت۔ دگہ عادتے آئی ایش کہ وتی شعر ءَ وت مانا کتاں۔ من باز برا گوشت، واجہ شعر ءِ بستار ءَ ہلاس کنگ ءَ، اشکنوک وت ایشی ءَ مانا کناں۔ بلے پدا ہم انچو کتگ اتے۔ دومی ایش کہ رندا آئی شعر نہ گوشت، یک دو رندا پہ زور دستونک و لچہ نبشتہ کرتگ اتے۔ کہ آئی قد و بالاد شاعر نہ اتاں، ادا نگینز نگوائی شراب لوٹاں من۔ من گوشت، واجہ تو وتی ہما شاعراں بوان، ہما ترا بساں۔ ہمانی تہا ہمینچو ہست کہ باندا ہم آیانی زیبائی ہلاس نہ بیت۔ باز براں مزنیں لچہ کاری دیوانے بوت۔ من و آ گون اتیں۔ آسمان رنگیں دپتر ما آئی ء زرتگ و آئی گوشتگ اے شعراں بوان۔ چو ما پمشکہ کرتگ کہ من دیستگ آ مدام یک و دوئیں شعراں وانیت یا داں دیراں مئیک ء دیما اوشتاتگ، نزانت کہ کجامی ء بواناں۔ من مرچی ہم آئی ء نرمیں دستانی چس ء سما کناں۔ گڈسری وہدا ہر کجا کہ لچہ کاری دیوانے بیتگ، آئی ء من ء توار کتگ ء گوشتگ، داد منی دست ء گر۔ آسمان رنگیں آئی ء شعرانی کاپی منی دست ء، من و آ دیما روان اتیں۔ من آئی ء مہر نہ داتگاں، آئی ء من ء مہر داتگ۔ وتی پشکپتگیں آئینہ قسمت، روحانی دنیا، حافظ شیرازی ء دیوان، آ روچی کراچی ء آئی ء من ء دات ء من زانت کہ آ وتی روگ ء موسم ء سہی انت۔ آ گوشے وتی عکس ء ہمراہی ء اشاں ہم منی گورا یاتگار کنگ لوٹی۔ آئی ء اولی رند ء وتی عکسے من ء داتگ ء ما کہ دچار کپتگ ات۔ من آ روچی نہ زانتگ ء اے عکس ء مانا چی، پرچی؟ بلے نوں من زانگ ء آں۔ شرفمندیں گوشداروکاں، مئے مرچیگیں مجلس ظفر ء سرا گپ و تران کہ ما اے دیستگ ء سما کرتگ ء ہمیش اتاں۔ دگہ مجلسی ء دگہ سرحالی ء گوما پدا ما شما ہوار کپیں۔ سلامت باتے، وش باتے، خدا شمئے دلانی تہا ایوکا مہر بہ سبزی۔ مدتے گوستا کہ ماہیں گلے دیدار نبی، یا ہدا مارا پہ چماں گوں دگہ کار نبی، مدتے گوستا کہ۔ منت و زاری و دست بندی کہ من ہیل کتا۔ منت و زاری و دست بندی کہ من ہیل کتا۔ روچ صد رندا ہزار ناز چی آزار نبی، یا ہدا مارا پہ چماں گوں دگہ کار نبی، مدتے گوستا کہ۔ وش نیاتکانی شگانا منی بالاد شنگیں۔ وش نیاتکانی شگانا منی بالاد شنگیں۔ نی چدو دیم گوں من زیادہ اوپار نبی، یا ہدا مارا پہ چماں گوں دگہ کار نبی، مدتے گوستا کہ۔ بیا ببر ہوشا سرے کتیں چماں گوں وتی۔ بیا ببر ہوشا سرے کتیں چماں گوں وتی، نوشگا کیف و شرابے کسے بے سار نبی۔ یا ہدا مارا پہ چماں گوں دگہ کار نبی، مدتے گوستگ۔ دل نہ بستا ظفر ہچبر پہ بہاریں پلاں۔ دل نہ بستا ظفر ہچبر پہ بہاریں پلاں۔ داں گلے بیک نشنگاں جاں آتار نبی۔ یا ہدا مارا پہ چماں گوں دگہ کار نبی، مدتے گوستگ ماہیں گلے دیدار نبی۔ یا ہدا مارا پہ چماں گوں دگہ کار نبی، مدتے گوستگ۔